پلیں دیوان، اے دو جنیانی حال ایں واجہ۔ شاپنگ کتا در اتکاں، سوار بہ گاڑی ءَ، یکے شی پہ سیٹ واسطہ وت کوش ایں، ایش من دیما ننداں، شی آ گوشی من دیما ننداں۔ وت کوش ایں، توکا مرد گار ایں، زر ءَ دور دات و ایر داتنت، مہلوک ءَ چتانی پشل بیتاں۔ اوخو، ہنی واجہ تو دل ترک ئے۔ گندے ایشاں تو چہ دروہ انت چباں۔ او تو وس سنبال کن پہ، ساوا کن چو۔ دجنی مبی، اے حالا ایں، دل ترک بیتے ہلاس۔ اے دجنین حال ایں۔ دجنین آؤ، وہاں ہلاس آں۔ ترست تو وگارے کہ ایشاں گندگا نی تو پیسرا تو وا دل مان نبیتے ہچ۔ نی ترا حرام دو جن بگرے۔ حرام منا یہ دیتگ شانی حال۔ حال بی، جنجال بی۔ دو جنیانی، سہ جنیان، چار جنیان، من دو جنیان، تو منا کلاک زیرگائے۔ مارا گوشگائے، کوڑ جنے۔ بس خلاص، تو ادا چہ توبہ کن بلے۔ دیتا تو نیانی نا۔